السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، أسعد الله أوقاتكم أينما كنتم. بدون إطالة ومن غير مقدمات، الليلة بغيت نوصل لرسالة، والرسالة هذه رايحة تكون ثقيلة شوية. والله بغيت نسقسيكم برك، هذه الناس اللي راهي تموت يوميا في برج باجي مختار، تنزواتين، تمياوين، بسبب مرض الملاريا، هذه الناس اللي وباء الملاريا تحصد أرواحهم بالعشرات والمئات يوميا، ما همش ناس ولا كيفاش؟ كنا نرجعوا ل7 سبتمبر نلقاو باللي هادو الناس راهم وقفوا معاكم وقفة تاع الصح في الحملة تاعتكم حتى نجحت وحطوا فيكم ثقة. واليوم ناس تنزوطين تستغيث، ناس برج باجي مختار بالإضافة إلى تمايون، ورسالتهم واضحة، راه يقولوا فيها كيما وقفنا معاكم في حملتكم زيدوا وقفوا معانا في حملتنا، وديروا لنا حملة تلقيح، وشوفوا لنا حل طارئ لهذا المرض اللي يحصد أرواحنا يوميا. وأنا نقول لكم الدنيا هذه قد ما كبرناها راهي صغيرة، وقد ما شفناها طويلة راهي قصيرة. غدوة نموت ونتلاقاو عند ربي سبحانه ويحاسبنا كاملين، يحاسبنا كمؤثرين، كصناع محتوى، كقنوات ناشطة إن صح التعبير. يحاسبنا علاش ما وصلناش صوت هادو الناس اللي راهي تعاني، صوت الناس هذه اللي راهي تموت يوميا، علاش ما وصلناش آهاتهم للعالم. ويحاسبكم كمسؤولين أنكم ما أديتوش الواجب. راني نقصد بعض المسؤولين، وأنا ماذا بيا أي إنسان يدير الواجب تاعه. واجبنا نحن أننا نوصل رسالتهم، واجبكم أنتم أنكم تديروا لهم حملة تلقيح وتقدموا لهم يد العون والمساعدات بشتى أنواعها، واللي ما هوش قادر يرفع الراية البيضاء. اللهم إني قد بلغت، اللهم فاشهد، اللهم إني قد بلغت، اللهم فاشهد. اللهم ارفع عنا الوباء والبلاء، اللهم شاف مرضانا ومرضى المسلمين، وارحم موتانا وموتى المسلمين. إنا لله وإنا إليه راجعون. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.